گوں اللہ ءِ پاکیں ناما، درونت 48۔ ما پیسرتر ما درونت 47 فعل گوستیں کار کو۔ گوست دو وڑ ات، وت کارگال، کش کارگال، کہ ما پہ آیان درور و مثال یارت۔ نوں دیر گوست کار کنیں۔ دیر گوست یعنی ماضی بعید۔ ہمدپیں فعل ما زبان فارسی گوشنتی ماضی بعید، ما بلوچی بی دیر گوست۔ پدا ہمے دیر گوست دو وڑ انت، وت کارگال و کش کارگال۔ وت کارگال یعنی لازم، کش کارگال متعدی۔ دیر گوست وت کارگال یعنی ماضی بعید و فعل لازم۔ مثال، من شتگاں، تو شتگ ئے، آ شتگ، ما شتگیں، شما شتگ ایت، آ شتگ انت۔ دیر گوست کش کارگال یعنی ماضی بعید و فعل متعدی۔ من برتگ، تو برتگ، آئیا برتگ، ما برتگ، شما برتگ، آیاں برتگ۔ شما سرپدی کہ کش کارگال، کارگال یا فعل ہموارہ بہ یک صورتی، ہمیشہ پہ یک وڑی۔ بس ای من تو آ، ما شما آیان شان ٹگل ورن، ای کارگال ٹگل نہ وا۔ نوں اگر کارهای انجام شده جمع باشند، انت، و اگر مفرد باشند، انت۔ بعد از فعل اضافه می‌شود. من برتگ انت، تو برتگ انت، آئیا برتگ انت، ما برتگ انت، شما برتگ انت، آیان برتگ انت۔ بچہ آیان جمع ایں، ادا نونی ٹک نہ وا۔ نونی ٹک نہ وارت انت۔ دگہ کارگالی یا فعلی چہ بلوچی زبان۔ باز دیر گوست۔ باز دیر گوست۔ یعنی دیرترین ماضی بعید کہ ہمدپیں فعل ما فارسی بی ماضی ابعد۔ باز دیر گوست۔ باز دیر گوست وت کارگال یا فعل لازمی چوشے۔ من شتگ اتاں، تو شتگ اتئے، آ شتگ ات، ما شتگ اتیں، شما شتگ اتیت۔ بچار ادا دو تا ات، ات آتکا۔ آ شتگ اتنت۔ باز دیر گوست کش کارگال یا متعدی۔ من برتگ ات، تو برتگ ات، آئیا برتگ ات، ما برتگ ات، شما برتگ ات، آیان برتگ ات۔ آیان جمع، نون یے ٹک نی۔ نوں اگر چیزان باز ببن، رہبندی چونے؟ نوں ہمے فعل باز دیر گوست یا ماضی ابعد یا دیرترین ماضی بعید گوشی کہ اگاں برتگین چیز باز انت، یعنی کارهای انجام شده، چیزهای برده شده زیاد باشند، گڈا ات، ات گال ات کنگ بیت۔ پیسترتر چی ات؟ ات ات۔ یعنی ادا فتحے ہست ات۔ بوتہ ات کنگ بیت و ایشی رندا انت گیش کنگ بیت، اے ہم انت۔ وانینی۔ من برتگ اتنت۔ من برتگ اتنت، تو برتگ اتنت، آئیا برتگ اتنت، ما برتگ اتنت، شما برتگ اتنت، آیان برتگ اتنت۔ امیت انت کہ اے درونت 48 شمار پسند بی، شیگا چنت رند گوش بداری و انشاءاللہ کہ دگہ درور بتونی بیاری تو ہمی پیم کارگال اڈ بکنی۔ شمئے وتی کستر محمد علی نندگانی۔ مرچی ہم 12 مہر ماہ 1404 ایں۔ شیا ما دفتر بنویسی، اگر تونی بوانیتی، انشاءاللہ ما دیوان شیا بوانیت و وتی توارا شنگ بکنی۔ سلامت باتیت۔